دوشی المناکیں واقعہ، غمناکیں واقعہ، شما درو معلوم ات کہ عشاء ترابیانی سرا، نماز سرا بلوچستان ءِ مشہور و معروفیں عالم دین حضرت مولانا مفتی شاہ میر عزیز صاحب مزنیں بے دردی ءِ گوما شہید کنگ بوتا۔ یقیناً کہ ہر چم اشک باریں، ہر دل درد و پریشان انت۔ و یقیناً کہ رمضان ءِ نیکیں ساعت و روچانی توکا کہ ظاہر ہے کہ جمعہ ءِ روچ ءَ واجہ روچگ بوتگ و اے شپ ءَ ترابی و باندا روچگ ءِ نیت اور اے ایامانی توک پدا واجہ وت حافظ قرآنی، عالم دینی، مفتی صاحبی، تو اے بلاہیں یک دردناکیں واقعہ اے۔ بہرحال کہ ہمینچو اے واقعہ مذمت کنگ بہ بی، ہمینچو کم انت۔ آ بھی اللہ ءِ لوگا نماز ءِ دوران ءَ مردمارا اے وڑ بے دردی گوما جنگ۔ دعا بکنت کہ اللہ پاک مفتی صاحب ءَ را اعلیٰ درجہ شہادت نصیب بکنت و اللہ پاک پسماندگان ءَ صبر جمیل نصیب بکنت۔ ہر دلے کہ آئی واسطہ دکھ و تکلیف و پریشان انت، ہر چمے کہ اشکبار انت، اللہ اے درسیں چمانی و دلانی فریاداں گوش بدارات اور اللہ پاک مفتی صاحب ءَ را شہادت اعلیٰ درجات توکا فائز بفرمائینات۔ بہرحال باز دل درد انت۔ منی کوہنیں لہتیں شعراں آئی توکا یک بندی کہ ہمیں مناسبت تائیں دلگوشی بوانی۔ ہر کس نہ بیتیں دست پچ، ہر کس نہ کنت سخاوت، رب ءِ وتی گچین انت، دنت یکیا سعادت۔ بازینے از جہانا در برتگش قرآن پاک، سالانی سال گوزان انت، ہچبر نہ کنت تلاوت۔ انچیں جوان صحت مند، ہونش بروت ءُ پٹاں، پنچ وقت نہ رو مسیت ءَ، پورا نہ کنت عبادت۔ روچے نزانی چنچو اعلان بیت جنازہ، یک یک شہیدی در کیت، آ نوش ءُ کنت شہادت۔ دنیا جہان ءِ شاعر وش وشیں شعر لکھاں، عاجز بلکھ تو شعری، جنت بہ بیت قیامت۔ تو بہرحال درو دعا بکنت مفتی صاحب ءِ واسطہ، آئی اعلیٰ درجاتانی واسطہ، اور دعا بکنت کہ اللہ پاک پسماندگان ءَ صبر جمیل عطا بکنت، اور دعا بکنت اللہ پاک ہر مردمے کہ مفتی صاحب ءِ واسطہ دردیگ انت، اللہ پاک آہانی دل ءِ دعاہاں قبول بکنت۔ انا للہ و انا الیہ راجعون۔